سلام و عرض ادب. محسن فرمند هستم با ترکی استانبولی دنیز. دوستان دقت کنید، مباحثی که ما تدریس میکنیم فایل صوتیش هم هست. شما از طریق شماره تلفنی که قسمت پایین ثبت شده میتونید ثبت سفارش کنید، چه در داخل ایران و چه خارج ایران ارسال میشه خدمت شما. و پیج اینستاگرام هم هست، دنیز ترکچه، و ممنون میشم که لایک و سابسکرایب کنید دوستان. خب درس اول günlük konuşma، مکالمات روزانه. ضمایر شخصیمون ben یعنی من، sen یعنی تو، o یعنی او، biz یعنی ما، siz شما، onlar آنها. merhaba که میگیم merhaba، merhaba یعنی سلام. merhaba hoş geldin، سلام خوش آمدی. یا merhaba hoş geldiniz، geldiniz جمع میبنده، سلام خوش آمدید. در جاش که merhaba hoş buldum، سلام ممنونم. خوش یافتم معنی لغویش، اما مرسی معنی میده. merhaba hoş bulduk یا hoş buldum مفرده. merhaba hoş geldin Ali Bey، بی یعنی آقا، خانم یعنی خانم. علی بی علی آقا، زهرا خانم زهرا خانم. خب merhaba hoş geldin، hoş یعنی خوش، geldin یعنی آمدی. merhaba hoş geldin Ali Bey، در جاش merhaba hoş bulduk محسن بی، یا merhaba hoş bulduk زهرا خانم زهرا خانم. خب اینجا میگه nasılsın Ali Bey، nasılsın یعنی چطوری. nasıl یعنی چطور، nasılsın یعنی چطور هستی، یعنی تو چطوری. که توی گفتار میگیم nasılsın، ل رو نمیگیم که لهجه غلیظ استانبولی رو صحبت کنیم. nasılsın، nasılsın Ali Bey، چطوری علی آقا، یا علی بی nasılsın. دو حالت میتونید بگید. iyiyim یعنی خوبم، iyiyim زهرا خانم، خوبم زهرا خانم. iyiyim محسن بی، خوبم آقا محسن. sen nasılsın، تو چطوری. میگی ben de، من هم، ben de iyiyim teşekkür ederim، منم خوبم تشکر میکنم. nasılsınız Ali Bey، چطوری علی آقا. ایز پس nasılsın یعنی چطوری، nasılsınız چطورید جمع بسته، در جاهاش میگه ایز. پس iyiyim یعنی خوبم، ایز یعنی خوبیم. nasılsın چطوری، nasılsınız چطورید جمع میبنده. nasılsınız Ali Bey، ایز زهرا خانم، خوبیم زهرا خانم. siz nasılsınız، شما چطورید. در جاهاش میگه biz de، ما هم. این ده معنی هم میده، اگر بچسبه به ضمایر شخصی معنی در میده، پس جدا باشه معنی هم میده. biz de یعنی در نزد ماست، biz یه مکس میکنیم میگیم ده یعنی ما هم. biz de iyiyiz teşekkür ederiz، ما هم خوبیم تشکر میکنیم. نه haber یعنی چه خبر، نه یعنی چه، haber یعنی خبر. نه haber یعنی چه خبر. نه وار نه yok، وار یعنی هست، yok یعنی نیست. نه وار نه yok، چی هست چی نیست. دوتاش یه معنی میده، نه haber و نه وار نه yok دوتاش معنی چه خبر میده. پس نه haber میگیم iyilik یعنی خوبی، sağlık یعنی سلامتی. iyilik sağlık میگیم خوبی سلامتی. senden یعنی از تو، senden نه haber از تو چه خبر. پس اگر دیدی دان و دن، تان و تن به ضمایر شخصی چسبیده بود یعنی از میده، به هر کلمه بچسبه معنی از میده. senden یعنی از تو، senden نه haber از تو چه خبر. یا sizden از شما، sizden نه haber. میگه benden از من، de benden de از من هم، iyilik sağlık خوبی سلامتی. یا bizden de از ما هم iyilik sağlık خوبی و سلامتی. bizden de iyilik sağlık. ne var ne yok، iyilik sağlık خوبی و سلامتی. چی هست چی نیست، میگه خوبی سلامتی. sende ne var ne yok، sende یعنی در تو، نزد تو. ne var ne yok در تو چی هست چی نیست، از تو چه خبر. یا sizde ne var ne yok، sizde یعنی در شما، ne var ne yok چی هست چی نیست. میگی benden از من، de هم iyilik sağlık خوبی و سلامتی. senin adın ne، senin یعنی مال تو،
پس ضمایر شخصیتون سنین یعنی مال تو، بنیم مال من، اونون مال او، bizim مال ما، sizin مال شما، onların مال آنها. پس ben، sen، o، biz، siz، onlar اینا ضمایر شخصی بود. حالا ضمایر مالکیتی میگه بندن، benim یعنی مال من، senin مال تو، onun مال او، bizim مال ما، sizin مال شما، onların مال آنها. benim ad یعنی اسم، soyad یعنی نام خانوادگی. پس ad soyad نام خانوادگی، یا isim soy isim اسم و نام خانوادگی. خب senin adın اسم تو، senin adın ne اسمت چیه؟ میگی benim adım محسن، benim adım Ali اسم من علیه، benim adım اسم من، benim adım زهرا اسم من زهراست. یا میتونی خلاصه بگی، میگی senin adın ne میگی محسن. ترکا میگن موسین، به محسن میگن موسین. یا زهرا، مهمت، فاطمه. خب kaç یعنی چند، yaş یعنی سن. kaç yaşındasın، kaç yaşındasın چند سالته. میگی 30 yaşındayım، 30 yaşındayım 30 سالمه. 10 yaşındayım 10 سالمه. 20 yaşındayım 20 سالمه. Tanışmak yani şenaq. Tanıştığımıza memnun oldum. Memnun oldum. Oldum یعنی شدم. ممنونم که ممنونه. tanıştığımıza memnun oldum. از آشناییم خوشحال شدم. در جوابش میگی ben de. من هم. Ben de memnun oldum. منم خوشحال شدم. görüşürüz یعنی میبینمت. görüşürüz زیاد استفاده میکنیم. برای خداحافظی زیاد استفاده میکنیم. güle güle هم یعنی خدا نگهدار. hoşça kal. خداحافظ. görüşmek üzere به امید دیدار. sonra görüşürüz. بعدن میبینمتون. خب kendine iyi bak. kendine یعنی به خودت. kendi یعنی خود. kendine به خودت. iyi bak. iyi یعنی خوب، kötü یعنی بد. kendine iyi bak. bak هم یعنی نگاه کن. kendine iyi bak. مواظب خودت باش. مراقب خودت باش. یا kendine dikkat et. به خودت دقت کن. این هم همین معنی مواظب خودت باش معنی میده. kendine iyi bak یا kendine dikkat et. شما هم در جوابش میگی siz de. شما هم. یا siz de kendinize iyi bakın. siz de kendinize به خودتون iyi bakın. یا sen de kendine iyi bak. تو هم به خودت خوب نگاه کن. مراقب خودت باش. مواظب خودت باش. این هم درس اول بود دوستان.